اڄ اسان پڙهنداسين سنڌي ون ڪلاس جو سبق پهريون. قافيي زير گيت، تي زبر ته گيت، ڌال زبر ڌ، ڻي زير ڻي، همزو زبر ڌڻي، جيم الف جا، گاف زبر گ، ڏي زير ڏي، جيم يي زير جي، گجي، ڳي الف ڳا، يي الف شيون ڳايون. قافيي زير گي، تي زبر ته گيت، ڌال زبر ڌ، ڻي زير ڻي، همزو زبر ڌڻي، جيم الف جا، گاف زبر گ، ڏي زير ڏي، جيم يي زير جي، گجي، ڳي الف ڳا، يي الف شيون ڳايون. جيم آ جو، ٿي وا ٿو، ٿي زبر ٿ، ڌال زير ڌ، ڙي الف ڙا، ٿڌڙا، ميم يي نون مي، هي نون زبر هه، مينهن، وا زبر و، سين الف سا، همزو يي اي، وسائي، بي الف با، غين زبر غ، نون زير ن، باغن، ميم ٻه لڪيرون ۾، جيم آ جو، الف نون زبر ا، بي زبر ب، انب، بي زبر پ، چي الف چا، همزو يي اي، پچائي، با يي زبر و، سين زبر س، ويس، گا پيش گو، لام زبر ل، نون زبر ن، گلن، هي يي کي، جيم آ جو، بي زبر پ، هي زير هي، ري الف را، همزو يي اي، پهرائي. ل زبر ا، نون زبر ن، ان، پ زبر پ، چ الف چا، همزو يي اي، پچائي، گاف الف گا، هي زبر ه، گاهه، الف پيش او، پ الف پا، همزو يي اي، اپائي. عين زبر ا، ر زير ر، شين زبر ش، عرش، ميم ٻه لڪيرون ۾، عرش ۾، جيم آ جو، ت الف تا، ر الف را، تارا، ٽ زير ٽ، ميم زير م، ڪاف الف ڪا، همزو يي اي، ٽمڪائي. ت نون زبر ت، ه نون زبر ه، تنهن، ميم الف ما، لام زير ل، ڪاف زبر ڪ، مالڪ، خ يي کي، سين زبر س، ڀ پيش ب، سڀ، سين الف سا، ر الف را، ه زير ه، ي الف شيون، ساراهيون. قافيي زير گي، تي زبر ت، گيت، ڌال زبر ڌ، ڻي زير ڻي، همزو زبر ا، ڌڻيء، جيم الف جا، گاف زبر گ، ڏي زير ڏي، جيم يي زير جي، گجي، ڳي الف ڳا، يي الف شيون، ڳايون. گيت ڌڻيء جا گڏجي ڳايون. گيت ڌڻيء جا گڏجي ڳايون. جو ٿو ٿڌڙا مينهن وسائي. باغن ۾ جو انب پچائي. ويس گلن کي جو پهرائي. ان پچائي گاهه اپائي. عرش ۾ جو تارا ٽمڪائي. تنهن مالڪ کي سڀ ساراهيون. گيت ڌڻيء جا گڏجي ڳايون. ڪشچند بيوس.